يفصم قال دحني ترف شو أنت زخنا هاجرات جن بحكي يدب لك أميري بدق حيلي تحجزن نتا أو أبعدن دلوا السلطان عليهم قدامي بعد أوغندا في أوغندا في لايف تصبوا غير يرجيس دزارة بالله تنزانيا وين أوغندا وين دلج فتحهم عليهم إذا آمين هذا حجي ميري نحنا كوينات عين دللينا سلز بلنا دترف نجار يلن ترى دي هن أب منفسه وعلم أيت منو لهم بر منفسه وعلم أنا يأمنوا ليه قديمو دتحنت نجار سامت يحطلو نجار يلن زي أخوينات كل سبك سمع دلوبزي ميري ترى لها أبتش عافية بتحيل له أنا أنت يبل نسيرك نتوم إيرتراوين بحكي يدب لك الله أنت زعبيت سولوشن مير أنا ده حسوا أنتم إيرتراوين سي نتي إساس ده حزوه شعو مسابي أحمد ترى راديها بحرقة تتقوملو أنا هنقرك من شيء شجر كوين دلله حجنا بطنا أي مجمع تابوليتيكي كمل سي أنا هنقرك ترى دي هني ميري أنت شجر كوين دلله إساسي بحرق عينس مسمى مع سلة زابيم دلله مزرب سلة زابيم دلله وين نبض كله شجر دقتهم دلله نخلّا مسكال كل ده بلادلو إذا أشجار سوا عند حرت آليو ميري ناي بحكي يدب لك على له ولا واحد كمان واحد يعلم لو ما تيم نبض دعتفو يسياس تعالي سترجعنا نوانا هم تم تخليها نت أشجار سوا كآليو من تايدي تجوز مالسي أتيم عبير ترى له وتدرات ميري نعدها له خيلهم كحزون إساسمه شعوب مسابي حمد ترى راديوم بحر بسلام كنت قوملو إذا أصلا تايدي تجوز لا ميري إساسي كوز كل شجر ده مثله أين زرار بكم ما بس حكي عيد سمع عني خدت أنا حكام على تيو أنا كوز بلا كاز هلا غسي لك أكو لو تي بوش تعدي مالت انتاي مالت مسيلكا أبوش تعدي دحر نايزازم تصحيا قديمكا بوزحات حيلتات مس نايدق هو تصبق علىها ناي تنزانيا بايدو يعرف 7 ساعات زقات أمل تصبق علىها السوق نايكون أنت تحطه السخاسي مسكالو أوت سبات كتسرح انتاي أجندة حسكال لخاي عقم زي بالكا كور كونكا كتصرح تخل نجارين بابيت جن كتكون تخليها دحر مس أبي أحمد مسرح حيكون انتشجر أبي أحمد قبل علي إيرتراز اللي هو مرقص يشجر أبي أحمد وان النت بحري العلان له حجمها ولا بارونتون قاش باركان ناتيب لكالو كم يجير كامس كم زحيلي نتصور النت كي قمت كاتسرح إيتو حطون عزل لمبر نمنتاي مس أبي تصرحون نمنتاي مس هو واحد تصرح يكونن جن أبي أحمد ناي إيرترا ديمقراطية سلام يكون نزل زلو ناي حزب إيرترا مبتتان يزل زلو سمع إسلامه من قسقاسن قالن زبلون إسلامنا زي وكلو أبع أديس أبا أجندة هيبون تاي قبر مالو سلازي مس ناي دقة حيلي مسرح يكون انتقند شجر جن علامة ناي تمس دقة حي مس ناي دقة حيلي تسرح كلخاس ناي تمسخ سرح زلو أكل انتاي علامة ناتو خطة تقبر بحر ندابلكاس مسوق تسرح بحر خطوبة سلازي اسو يتقدماي كالاي زي عوش تعد زلوس نيسياس حيزو مس أبي أحمد أبعدنا زلو وتادرات نيسياس نامنا زخون أبعدنا لو تخمت زلالي نيسياس كألو خلو أبي أحمد حطو بحر سلازل عليه كون نيسياس عليه حزبنا بسلام كنبرك قسن لو تخمت أبعدنا زخون أكلك بقص خيري خوزتشن تراب زعبا أبي أحمد حطو بحر خصاب زل عليه نحنا خا حطو بحر يقبل يكون انكن بلوينا توديا ناي متقام حطون تقريبا إثيوبيا جن كتقام مثلا لو بعنقط 125 اب ارتيكل ناي بزعبا بحر استقمطه سلازي نحنا ني إثيوبيا ايتتقامنا يكوننا نبلا زلنا ايتوننن ينا نبلوم زلنا مخنياتو واننت ناتنا سلازخونه سلازي نسخا خا انت يبلكالو مغوس نابزن نابتنا يتبل ወይ ከምታ መጀመርታ ዝበልካያ ኣብ መንፈሳዊ ዓለም ኮንካ ብመንፈሳዊ ዓለም ጸሎት እንዳገበርካ ንካብ ኣምላኽ ምሕረት የውርደሉ እዚ ከባቢልካ ጸሎትካ ኣቅርብ መዝሙርካ ዘምር ወይ ድማ ኣብ ፖለቲካ ኣቲኻ ምስ ብርጌና ሓመዱ ዲኻ ክትከውን ዋላ ምስ ገለ ኮንካ ተቃለስ ተዘይ ኮይኑ ግን አንተ ወይ እትናትኩም ሓሳቢ ሓይሽልካና ሓቅኻ ኢኻ ድማ ምክንያቱ ደም ክፈስስ ኣይትደልን ኢኻ ህዝቢ ክጠፋ ኣይደልኒ ኣነ እንኮም የኮ ዝብለካ ዘለኹ ዳሓር ኣበይናይ ዓለም ኢኻ ኩናት ንመራሕቲ ዝቀትር ኢኻ ትፈልጥ ኮም እንተ ዝኸውን እዞም ሕጂ ቃል ስበጊስና መሪሕና ዝብሉ ዘለው ክስ ናይ ፖሊስ ክመጾም ምራኻ ነርካ ኮም ግን የለን ስኻን ባዕልኻ ኳን ሞጌ በዛ ነብስኻስ ክቃለስ ንግንባር ኣይወርድን ይልካ ስኻ ከማን ግንባርካ ክትባ ኣይደልን ይልካ ስለዚህ ንስኻ ኳ በዛ ንሽቲ ዓቕምኻ ሞጌ ንግንባርካ ዘይሃብካስ ኣይናይ መራሕዩ ኣብ ዓለም ብዘይ ዝኾነ ዕንወት መራሕቲ ተቐቲሎም ዝፈልጡ መራሕቲ ክሕቡ እዮም
كمرحو طرحيو اما وداتا جن اتي وددخا خطفي لذي انت عايز بلاك ازلخو نسخا افت تصولودو افت منفساو عالم لنا صنحكا ابو مور فوكاس غير كان تتخيدي ذا حشري بلا انا بناتي ردي تزي كوينو جن بتحاله منفساو تخول نا املاخي تبلنا ام منفساو عالم اندحر توديو سقيل كان دوره تايقد شكا تودي لك تامن تكون كاس تاخذ قبريخا تزارب زلا سقيل كان موزيت ميري سمعنا نغرك انت يبلك الله ميري حوي مالسي اب سبيريتوال ነገር ዝወደ ነገር ንሕና ሲ ተዛሪምና ነምጾለውጥ የለን ክብለካ ከለኹ ሲ ጀስ በቃ ማለት አምላኽ እንድሕር እታ ፍትሒ ብናይ በዓል ውፉይ ከምፃ እንድሕር ደሊሲ ኣይትኸውንያ ንሕና ስለ ድበልናስ ንልውጠ ነገር የለን የለካምበር ኣይትጸሊ ማለት ኣይኮነን ተረዲኻ ለኻ ግን ሲ አምላኽ እንድሕር ብበዓል ውፉይ ለውጠ ከምፅ ደሊ ኸመይ ረሓወይ ክንሕዞ ይንኽእል ኢና ናይ አምላኽ ስራሕ ተረዲኻ ለኻ ሕጂ ኣነ እንታይ ድብለለኹ ኩናት ምድራዊ ፖለቲካዊ ጉዳያት አነ ከነገረካ ሞጊ ዓርኬ መጀመርታ እዛ አምላኽ ትብለና ዘለኻ አነ ይተረዳእን ከመይ ይድሰርሕ ንሕና ንፈልጥ አምላኽ ኣብ መሬት ይፍትነካ ተፈቲንካ ካብ 70 ዓመት ዲኻ ካብ 80 ዓመት ክንደይ ነጥብ ምጽኻ ያታሕቶ ክንዲዚአን ነጥብ ምጽኻ ኣለኻ ብርግጽ እንድዕ ክንደይ ምዃናታ ነጥብ 100 ዲኻ ክትከውን ዘሎ ኣላ 99 ኣይፈልጥኒ ግን ነጥብ ተምጽእ ኣሎራ ንስኻ እንተ ጸዲቕካ መንግስተ ሰማይ ትድክል ጎይታ ናብ መንግስተ ሰማይ ከእትወካን እዛ መሬት እዚኣ ከምዘይ ትጠቅም ኢዝ ነግረካ እምበር እንታይ ኢኻ ተሓውሰልና ዘለኻ ሕና እንታይ ኢና ክንገብር ሞጎስ ኣምላኽ ወዲእዎ እንተ ኮይኑ ባካ ኣምላኽ ዝወድኦ እሞ ንሕና መን ኮይና ኢና ክንቃወም እንድሕር ኣምፅኦም ፍትሒ ንኤርትራ ትጠቅም ፍትሒ ተምፅኦምልና እዋ ማሻአላህ ተባረካላ ኢልና ድሓን ፀገም ይብልና ግን ንሕና ንብለካ ዘለና ጎይታ ኣብ ፖለቲካዊ ጉዳያት ኣይነእትዎ እሱ ኣብ መሬት ፅዒርኩም ብልዑ ብዙሕ ተባዝሑ ገለ ኢልና ስለዚስ ዳርጋ አባል ብርጌና ሐሙድ እኮ ጌርካ ያና አምላኽ ሕጂ ዋናይ ብልጽግና ፓርቲ አባል ዲ ወይለይ እትናትና ጸሎትካ አይስማዕ እንዴ ዋ ማጎስ ወአምላኽ እኮ ናይ ብልጽግና አባል ፓርቲ ጌርካዮ ወይለይ ውድብ የብሉን እኮ አምላኽ ውድቡ ህዝቢ ዋ ጽንሒልካ ማጎስ ዓርኬ በዛዝሪካ ዘለኹ ንግንባር አማእከሎም አትዩ ይጽልየሎም አሎ መንገዲ መርሐም አሎ ጋሮም ከይዕቆፉ ድማ ቅድሚዮም ክሓልፎም ይክትብለና ኢኻ ميري أنا خنقرك أنا ميري خنقرك أنا خم حدا إيرترا وزيجا نهزب يد فكر نهزب إيرترا أنت يتماهروا أبزد جبرد له حجيد مثل له نايكوينات قال سلت الزبلني ناي بحكي إنه لك هذا لو أنا مجمرتا إساس اللي يالله يدبل ما من نتنا يدق حيلي أبي أحمدكم من سيد ترى حلا نحنا من إسيات كن الرجال نخلينا بعد وفي كالرجال أهوليهم ناتي إمنتي نقرك هذا لو أنا نزيهم أتحسسبهم أرجيت مسحدش حيل خسر زي دلي نايلوتي من عفافنا دايب لهم هو حد نقدر في البحال وجله ما جمرت أنا عم سبك على سوما لو يبلعنا ميري ما لسي إذا أتى ما شجرتي أبكلتي أو هاجرنبر أبي أحمد أنا كم يكون طريق ولا لهم ميري حوي بفلا ميرت أي متكالو لهم بر أنس بالتعمي أبي أحمد ما لسي حدك زي زرزير الكي كله ناتو لوهات ناتو صبقنا جرسي السورات يفتح هاجر يا معبل مس منقصاتني عالم كيدو يزارب نهاجرو تطقم ነገር دحسب وا تمال صلاتو زنبرو بعل جيتاچو بعل منشو زي امصلي زي صادقان امطيسي نعم سايسرحو دبل بمزراب زامنسي كميغيرك اخامير رقم حد انا ندعي ناتك بخير انا كو اي سمعك اي تردانا لها انا كو ابي احمد كو اب ጉዳይ ኢትዮጵያ ስተخيدو كيدي ابي ኢትዮጵያ ዝገበሮ ነገር እኮ أنا كو أي كحدين يتأجم كويب ناتي كندي إيشو أبي أحمد أبي توبيا زجبرو زل نجر أنكو عجبر لهم نعناس نقمت على ناندو أنا كو بزعب أبي أحمد أبي توبيا زجبرو نجر تقاوم بزح شجري بالليل دليتو يكبر ناتي كندي شجر ني إيرترا خمت زجبرو زل لعل تحتني ناتي إيشو أبي توبيا أسرات فتحوا تصبو أنكو عنا يجبره أبي توبيا نتصاد كان عدمو حرايس كي يعدمو أبي أحمد نحنا بقندنا العلو زلنا ناي إيرترا قداي بزلوا مرقتي امبر نحنا اب إثيوبيا بزلوا أكايدا كوي تقومنا مغنيات نحنا إثيوبيا يكوننا إيرتراويننا عسب دليل مسبله لولاونتنا مستدافره كبتنا مسنقله اسلاماو منقسقاس بقلباب ناسلام زي وكلو كودب مسجمره بهومينا نقاومو زلنا امبر اب إثيوبيا بلاسو يسرحن فتحي جبرن كون إثيوبياوين حتو እዩ بقندو ناتنا حتونا يكونن ازي إثيوبياوين مزملسو نعون كاي ملكت نحنا أبي أحمد بخومو أي تقاومنا try to understand أب عدنا أنت متيجن
ክንቃወሞ ጥራሕ ዘይኮነ ክንስዕሮ ግዴታ ኣለና ናይ ሕወሓትን ናይ ህግደፍን ዝበልካ ኢኻ ንሕና ሕወሓትን ህግደፍን ጻድቃናት እዮም ዝበለ ኣካል ናይ 10 ዓመት ተቃወምቲ ኮይና 10 ትማለት ማልኩ ኣነ ኮን ሕጁብ ዛ ደቂ እዚያውን ኮን ኢሳያስ ምቋም ገዲፈዮ ይበልኩን የስ ኢሳያስ ንዓና ብዙሕ ነገር ዕኒናይ እወ እሞ እሱ ናይ ደገ ጸላእቲ ክመጹ ከለው ግን ብናይ ደገ ጸላእቲ ኢና ንዛረብ ዘለና ናይ ውሽጢ ጸላእቲ ከም ዘለውና ዶ ጠፊእናይ ስለዚ ሕወሓትን እቲ ህግደፍን ገለመለ ዝበሃል ዘረባ ብዛዕባ አብይ ኢና ንዛረብ ዘለና ብዛዕባ አብይ ተዛሪብና ማለት ሕወሓትን ህግደፍን ጻድቃናት እዮም ኢልና ማለት ኣይኮነን ኣብዛ ካረንት ሰዓት ግን አብይ አሕመድ ኣብ ልዕሊ ኤርትራ መጠነ ሰፊሕ ፕሮፓጋንዳን መጠነ ሰፊሕ ንቐጻሊ ወለዶታት ምጽናት ዝዓለመ ንኤርትራ ተግባር ይገብራሉ ስለዚ ንቃወሞ ኣለና ኣብዚ አንተ ያታሽግር ብናይ ኤርትራ ጉዳይ ኢና ንቃወሞ ዘለና ኣለኻ ደሞ ጎስ ናይ ኤርትራ ጉዳይ ባሮንቱ ብለና ኣሎ ሕጂ ንሕና እንታይ ጋሽ ባርካ ክንወለድ ኢኻ ኖ ኣነ ባሮንቱ ገለመለን ሃቦ ደይኮነሲ ከምዚ ናቲ ሓሳብ ኣነ ብናጽነት ሓሳብካ ምክፋል ምዝራብ ስለ ዝፈቱ እዚኦም ክልተ ኣረግቶት ኣሸገርቲ ንለውጢ ዘይንቀሳቀሱ ልዕሊ 30 ዓመት እቶም ሕወሓት ተበልካ ኣብ ኢትዮጵያ ክንደይ ዘሪፎም እቲ ኢሳያስ ተበልካ ናብ ኤርትራ ዘሪፎም እዮም ስለዚ ኣነሲ ኣነ ነጊረካ እታ ኩናት ዝፈርሓ ኩናት መሪፁ ሰብ ስለ ዘይሃርም ድኻታት ገርህታት ጥዑያት ስለ ዝልከሙ እምበር ናይ ባሕቂ ነዞም ሕወሓትን ህግደፍን መእለይቶም እንድሕር ኮይና ግን ንኽልቲኦም መሪፃ ትወስድ ኣበይ ንኽልቲኦም መሪፃ ትወስድ ትኸውን ምክንያቱ ሜሪ ልዕሊ ኣብይ ኣሕመድ ክነግረካ ኣሸገርቲ እዚኦም ክልተ ጉጅለ እዮም ኣነ ንኣብይ ኣሕመድ ኣነ ድዒ ኣነ ብኸመይ ሰባት ይጥምቶ ኣለዉ ኣይፈልጥን እቲ ጉዳይ ባሕሪ እንድሕር መፂኻ እዚ ባሕሪ ብጣዕሚ እግዚኣብሔር ኣምላኽ ኣብ ኣሰራርሑ ንምንታይ ከምዚ ጌርካ ይንብሎ ኢና እምበር ንኢትዮጵያስ ክፈጥረሎም ምግባእ ነይሩ እዩ 180 ገለን ሚልዮን ሲ ንበይኖም ባሕሪ ዘይብሎም ገይሩ ንዓና ክልተ ወደብ ክበናሲ ንኣምላኽ ግን መን ኢኻ ሞ ከምዚ ጌርካ ክትብሎ እምበር ሓንቲ ክፈጥረሎም ትብሎ ኣለኻ ግደፍ ትብሎ ኣለኻ ኢልካዮ ኢኻ ሓጢኣት ተኣትዋ ኣለኻ ወይ ለከሻ ወሮባስላሴ ኣምላኽ እንታይ ብለካ ሜራሓ ወይ ኣነ ኩሉ ግዜ ከም ድሓስብ በዚ ወደብሲ ሰብ ክባላዕ ክነብርሲ ሓንቲ ደይፈጥረሎም ነይሩ እዩ ከም ዓሰብ ሓንቲ ደይሂቦም ነይሩ ተረዲኻ ኣለኻ ማለሲ ያ ንሕና ኸባን መቐሰልና ዝያዳ ዋላ ንሕና ጸሎት እንደግበረሎም ሕጁስ ክፈጥረሎም ብገለ ዋላ ብሰማይ ዝያዳ ዋላ ንሕና ኮል ብድና ንዓና መሓሸና እወ ናይ ብሓቂ ማለሲ ተሓሲብካ ያሲ ሜር ንዓና ክልተ ሂቡስ ንዖም ዘይብሎም ገይሮም ሲ ሕጂ ሪኻ ኣለኻ ለይትን መዓልትን ባሕሪ ኮይና ታዘረባኖ ግን ሓደ ግዜ ኻ ከምዚ ወላ ተኻፊልና ተይንበልዕ ትብል ስማዕ እንዶ ካብ ከምኡ ትብል መጎሳ ዓርከይ ኮለል ከይበልካሲ ሓፃር ዘረባ እኳ እዞም ኢትዮጵያውያንሲ ካብዚ ናይ ዋንነት ሕማም ወፂኦም ናብ ናይ ተጠቃምነት ዘይከዱ ንምንታይ ክንጥቀም ዘይብሉ ክንደይ ዓመታት ንባሕሪ ክውንኑ ነዛ ዓዲ ነዛ ኤርትራ ዋጋ ዘኽፍልዋ ኢልካስ ዘይትዛረብ እንታይ ገድሽካ ምስ ኣምላኽ ትበኣስ ምስ ገለ ትበኣስ እዚኦም ጎረቤትና መራሕቲ ኢትዮጵያ ናይ ኤርትራ ባሕሪ ንሙሉእ ቀርኒ ኣፍሪቃ ክጠቅም ኢና ድሌ ንሕና ስለምንታይ ዘይጥቀሙ ስለምንታይ ክንካረ ዘይብሉ ስለምንታይ ናትና ይብሉ እዚኣ ክትብላስ ታኾንካ ዘይትኽእል ካብና ኣምላኽ ትብሎሲ ካብና ኣምላኽ ትብሎ ማለት እዩ ተርዲኻ ኣለኻ ዶ ካብ ከምኡ ትብል ንኣበሲ ንኣምላኽ ካብ ትበኣሶስ ሞጊ ዓርከይ ንምንታይ እዞም ሰባት እዚኦም ናይ ተጠቃምነት ሕቶ ዘይልዕሉ እዚኣ እያ ነይራታ ቅንዕቲ ሕቶ ናይ ተጠቃምነት ሕቶ የልዕሉ ሓቢርና ክንዓቢ ዕቤት እዮም ዝብሉ ዘለዉ ኢኹም ትብሉ ዕቤት ማለት እኮ ሓቢርካ ምዕባይ እንዳማትካ ምድላይ ኣይኮነን እዚ ፀረ ኣምላኽ እውን እዩ ኣምላኽ ንኤርትራ ባሕሪ ፈጢርላ ፅቡቕ ንሕና ከዓ ምስ ጎረቤትና ንጥቀም ስለዚ ሞጊሻ ዓርከይ ተረዲእካ ክኸውን ተስፋ ገብር ሕጂ ስራሓቲኻ ኢኻ መስለኒ ሞጊሻ ኣንታ ኣምላኽ ግዳ ዓፂዋ ዛ ክስታይ ሜራሓወይ ክሰምዓካ ፀኒሐ እቲ ምጥቃም ድበልከያሲ ድበልፀት ሓሳብ እንያ ንኹላትና እውን መዕረፈትና ነይራ ግን ኣይፈልጥን ምሻሎቲ ዓባይ ሃገር ስለ ዝኾነት ኢትዮጵያ በቃ ከምዚ ወደብ ዘይብላ ሃገር ምዃንሲ ትጠፊ እዩ ድመስሎም መስለኒ እምበርታ ድበለፀት ነገር ምጥቃም እያ ነይራ ግን ኣይ ቲንክ ስማዕ እንዶ መጎስ ዓበ ሃገር ኢኻ ማለት እኮ ስዊዘርላንድ ንእሽተይ ሃገር ድዩ ካልኦት ዓለማት ኮልዋ ላንድ ሎክድ እወ እንታይ ብለካ ኣለኹ ኣነ መጀመርያ ሕጂ ኣብይ ኣሕመድ ሲ ሰጦ በመቀበል ገለ ይብል ነይሩ ዝክሮ ትኾንካ ዓሰብ ንካፈሎ ኢና ገለ ምሽ ኢሉ መጀመርታ ናትና ኣይኮ ይኮነ ንብል ነይሩ ዓሰብ መጀመርያ እንድሕር ዘኪርካ ኣብ ሚሌንየም ሲ
ስንደመር ሲ አሰብ እንካፈለዋለን ይሉ ማለት ክንካፈለ ናይ ድብል ነይሩ በር ናትና አይብል ነይሩ መጀመሪያ ማለት ግን ዋላ ሞ ክንካፈለ ኢና እንታይ ማለት ትርጉሙ هو فرق ምክፋል ማለት እኮ እስኻ ክልተ ገዛ ተለካስ አነ መጽስ ገዛኻ ክንካፈሎ ኢና ተይለካኮ እታ ሓደሩም ክወስደ ማለት እዩ ወኩሉ ናትና ይግን አይበለን ማለት ሲ ተዓሰብ ሙሉ ናትና ይሳይ ስማ ንሕናኮ ዓሰብ ክወስዶ ባጽናዓኹም ኢልናውን እኮ ጉዳይና ይኮነን ስማዕ ክነግረካ እቲ ሕቶ እስኻ ታይ መስሊ ካብዚያ ዘምጽኻያ ሞጌ ናይ ተጠቃምነት ሕቶ ኸልዑሉ ይዝግብኦ ሚልካ እሲ ኣድማ ክትከውን ነይርዋ እዚኦም ግን ኣይገበርዎን ሕጂ ድሓር ካሲ ክንዲዚ ህዝብ ኣለዎም እሞ ኣብቲ ገዛውትናሲ ሓደ ዓቢ ፐላሶ ነይሩ ገጅፍ ፐላሶ ሕጂ ንሕና ቶም ኣብኡ ዝነበርና ተቐመጥትስ እዞም እንዳቦይ ኩሶስ ገጅፍ ፐላሶ በይኖም ክሕዝዎ እቲ ገዝኦም ክቡን ኣለዎም ኢልና ክንጣራዕ ማለት እኳይ ከምኮ እዩ ዝበሃል ዘሎ ድሓርካ ዓቂኖም ክወልዱ ነይርዎም እምበር ወይ ለከሽሻይ እሞ ዋ በብዝመስለካ መተኮሲ መከላኸልያ ሰራዊት ደይብልካ ውልድ ኣቢልካ ሚትን ገለን በፂሕካ ሲ መን ይተሓታቲ وعقم جزا خاريخا أكو يولدي سويسرلاند حجنا أمنت مزغول هافتم 10 مليون كاين بتصح نتنقى قبل له وا بوتو مسكت كا بزي مكالا خليا صقيل كان دحر ولا توالد كوينو دعا وتنسدرا بيت تزي لدعا منتخد قبريخا كم زناتنا ني حبشا مالت قوي كلتا جزا حيسكا شو عتقلعو تولد شو عتقلعو شو قال لي خاب دقب اف دقه تدقس قال لي خاب العلزين كو تدقس قال لي خاب فرناش تدقس انتاي بحال زعج وديتهم سدرا ناس دحان حنقتو ንጎረቤት ከይዶም ከማና ይበጽበጹ ስማ ገዛ እንድሕር ጸቢቦ ሰባብ ዓድና እንታይ ይገብር አጋይሽ ክመጽዎ ኸለው ናምዳ ጎረቤት ከይዱ በጃኹም እንዶ ጋይሽ መጽዮምና ይሕድሩና ይዝብል ገዛኹም ሃቡና ብል እዚ ገዛኹም ስንስኹም ስኹም ወስዶ ኢና ብል አይብልኒ ወይለ ክልተ ንስትለዋ እንተለዋ ሃመጎስ ሕጅስ አነ ሰበይት የብለይን ሞ በጃኻት ሓንተ ሃበን ንኽብለካ ዋ ታዕነ ዘረባይዚ ወይ ሞጎስ መዓል ሓዳር ኮንካ መዓልታው ምስ ሰበይትኻ ጽቡቕ ትቀዛዘልኻ ኣነ ግን ሲንግል ስለ ዝኾንኩሲ ዋ ግድን ሰበይትኻ ንዓይካ ሓደ መዓልቲ ክትበንለካ ከም ምባል ኮይ ዝሕሰብ ዝናይ ኣብይ ኣሕመድ ታዕነ ዘረባ እዚ ዋ ሕቆ ሰበይተይ ሒዙ ዝዋዘ የለይ እኳ ይፈቱ ኢሎም ዓድና ክምስሉ ዋ ታይ ማለት እዚ ዋ ከምዚ ተኾይኑ ዓለም ዳሞ ስማዕ እንደኾነ ነገር ካንታ ሞጎስ أمريكا 1 تريليون قطبا لكم نحن دخاتات سلاز قلناس كتمقلنا لكم كنبلو مالدي إيلون ماسك 1 تريليون بتيح له بين خازو كلها هفتق تحزو سلا زي بالكاس هفتقا خمك ألا لو خنبلو هم مالت كوي ما واردان بو ألا هذا مقشا موقع عركي قواسوي كاها كل اللي الكامبر أفتا كوكو خما حشد كاسا كوكو خان منفسعو نحن حشد ميري حوي حزار بنا محسا ميري حوي حجنتا يمسيلك أنا እቲ ባሕሪ ንኢትዮጵያ ንሃቦም ኣይኮንኩን ድብል ኣለኹ ማለት ሲ እዚ ሰጦ በመቀበል ዝበሃል ነገር ንሕና ካብቲ ናይ ኣየር መንገዲ ክንጥቀም እሳቶም ካ ከምቲ ባሕሪ ክጥቀሙ እታ ደበለፀት መገዲ ንሳ እያ ተረዲኻ ኣለኻ ግን ኣብይ ኣሕመድ ብምሓርኛ ጌርካ ትገሮ ክትጥቀሙ ትላለኻ ፅቡቅ ዛረባ ኣለኻ እሱ ግን ክውንን ይዝብለካ ዘሎ هو نسان دا موت حرقنا لا مالتي اتم ايثيوبيا بحر كدلوم زي مالت اغزابير املاخسي ناي بحق ان شاء الله حان تفطر لهم يرو بزغل نحن نعو اني فهم زغلاين بلو مينا مسانا حب دقاقوس حان تدهوم تفطر لهم طبق نيرو ግን انت يا دبل لو انا ميري من اسيات ግን كنرዳዳ ስንኽእሊና ዝብል እምነት ኣለኒ ምስ በዓል አብይ አሕመድ من اسيات ስለዝኾኑ ሲ كنزرارب نخلينا زيهم هجدف جن كزراربو سلا دايما رأسي نابز كل شجر ده أترولو مثلاً يبل أنا ما لسيم نزرارب جن بيشيلو لو مالنا صبغت موجي صبغت سلازي سخان تاي بس ذكر رمير حوي حدا ما عالتسي له حدا سبعي اللي يخلو ما شو مرسي علقو دبدب سديد لهم نعون الزرارب يلهم فقدنا جن هيكونون سرجع أسرحي قلب نير زي عندها الحق هو ناسي نمن تاي دي زراربو تزراربو يمس زي فتحوه اي دبل نحن اسمعنا غير موجي مزراب سلازغلو وين يا نحنا كو موجي حوي صبوك حزنا نحنا نبل زلنا قلاله ابي احمد مجمرتا نبسو ينصح انا ኤርትራውያን ኤርትራ ሉላዊት ሃገርያ بمسواعتكم من قالسكم من زرغاغصكم ሉላውነትዩ ዓሰቢኹም ባጽዕናትኩም እዩ ንሕና ከም ጎረቤት ሃገር ግን ክንጥቀም ሓቢርና ክንዓቢ ደሊና እንተኾነ ግን መንግስትኩም ሓቢሩ ምሳና ከዓቢ ድሉ ኣይኮነን ስለዝኾነ ድማ
نابزي دل نجارات نعتل لنا أنت زبل نيرو شعو حزب إرتراخا نإسياس من البات نحنا خا وا كتك أمن دي زبل زلوا زيته بنا أبي أحمد تتقلعو أقدم كا وقت بتصنيحك تتقلعو بارونتو غي ترفس ناتي يابلك كارلو بحر نجاش ندبها السلطان نيرنا بإرتراب لكارلو فتيمو بتاريخ زي نبرك دحر كا زاز بالكا يا مغري نتوما بعد سابا ديم قالوا زلوا جنبار دي خا قالت بلو الصوم يمنا أبي أحمد كوفا بيلو كم زاز خاز بالكا السخا بحرنا تكملوا تخديها تسأجن يقولون حبيرنا نعبي وأننا تقول ناتنا إيرتراو يعني إلهم تزرد ونيرهم شعو أبي أحمد يرادادي أي رادادان حبير كاميرا أخايو نيرك إذا هم سبعة تزيهم كن إتان السوز بلا خمخني اليوم سفتون زلوا أي بلن كنت كملوا حبيرنا نعبي يلوب لخالو إمبر نحنا من قد أير كنبوك أبناتنا بركتو نحنا خا عسبا كارينا تيلنا نحنا ما يقللنا خسكينا عسب وشلا إثيوبيا تتكيما نحنا ونكور بحلنا مبوس بليونات كو إنا نكفل كبا عسب إثيوبيا اختصر حلكم نحنا بعلنا إنا نسوى عن إثيوبيا نعي إثيوبيا عندها مو ميرخ هوي عطي وكو ميرخ نقركها أنا نقركها صايل كاختر يقول لك إذا إساسي نزل بحري دراما يتصاوت له مالتي السوء أبسلت أنا نخصل أي نسو أي إيرترا تقيمات له تعبي نعم نقركها مير كلته وده بحيث نحنا نسدد كودي يبقى نحنا سأبقى جزانا ترى خلنا صعبان معانا كمان سألنا زقبا أنا هزوينا نيرنا جن إزروكم سوا أي سي أي إيرترا تقيم أي إثيوبيا تقيم حد يجيروا حجسي أبي أحمد كابقن عنا استزاري ونيريو مالت نسر نتقملو إلو ترجع سريحو قلا مجمرتها بقن عنا يمتي تساو أي مالتي دحر راه اللغ زقت زلو كاوي تحلفو إلو ناثنا ينامي بالبت تحلو سي مجمرتها خوم إنا برن كم مجمرتها ترينا نكافولو حبيرنا نسرح ستو بمقبل قلا يدبنيرو كله ولا فيديوهات نحر سميع هاميري بقن عنا نرايت فيديوهات كله مالتي نحنا كاوير من قد تقيمنا نحنا أنا أزراري بيمين نعنو زراري بيليم قلنا ساتهم فقادين يكونوا كسرحو نخلوه فقادين يكونوا يبنير تدقاقام حج ميري إتا تنقل أب إسياس هذا الله ميرت نقرأك إسياس إيرترا اندحر ري بحر اندحر مكفال نحر جميرة مس إيتي بحسر نحر جميرة مع بالغ متي لو تغمتي حزب خا ديمقراطي اندحر تلما ميدو حتو حتتي إيلو تردي خلي إسياسي تا دراما تعطل الله ولا أنا أير من قد تخفيت الله والله تقدم تاريخه من يعطيه إسياس نعطيه بزحد إيرتران قوتو مستدرابي تمكن رخبوا من جمرو أما قد أير نهزبي شجر ما تصوم على يلو تني أير ما قد عطيه حجي تشجر ميري تزعابي تأجم أب إسياسي دولون بر أب يكون دولو أنا خنقرك أنت إسياسي هزبي إيرترا خير هو هزبي إثيوبيا خي تعبي إيرترا خي تعبسي أب ما أخل كوفيلو دك ألس دولو رقم سبي إسياس مالك كلها ناسي نزل نخيل لي إنا ساعتنا حيلنا خنقبر دلنا يبلعنا إن هرز سبعة إذا سألي شيء أنت حجي دفرحنا له بحر دو ودب دقنا من بالسلام ما قد كفتح إليه أمن علمونا إيرترا خندقونا يتأمن عسب سي أب إيرترا يدلون برا إثيوبيا له سلذي ناتنا يسلد بولو إثيوبيا ميري يوصلوا ما لا يكون علم أو حقي إيرترا أي تحنتطنا إيرترا خندقونا تناجيري ميري ناتنا يسلد بلسي نيجيبيا يوهب ما لا يكون أنت عسب مغنيات بين حقيمه علمنا إيرترا خندقونا يتفلت بحري جن أنا نتايبل أتي دراما تسرح دلو إساياس نخيل لي الجامعة خلنا بركت علينا خلاتنا أسي ده شجر دلو عين الزرارني عند قبلنا بكيناتنا بقلنا دقتهم دلو وين سمعنا بزغنا مير حواجي زي خي حزل كره عن حجقات وصراحات والله ساعات أنا في حساب مالتي اوكي ثانك يو موجي حوي دعان صراحة سلطات زلخا ثانك يو نيكست تايم كنت بلاينا ثانك يو زعرك هاي تشاو ازو قال سبعة ابزيا خنقركم سمعون لهم دو أنا رسبيكت زلو بولك أسبال علو زي تصرف نولك أسبات زي العلسب زي تنكفو زي تنكفسب أنا تسأقمي بالليل زوخونا إيرتراوي نايم حساب مسل له موغوس إيرتراوي زمسو حساب كحسب غلي أو تأيو مزت الزارب على حاجة بمنتين موغوس يزارب وتفلترو كالي يترف سؤلون مسلون جيرو إتانعو تردو أمتي الزاربي تودا سلازي نفس وكف إيرتراوي كبرت مسل اللون خزارب أزلون جاز نعاي نعاهم كبرنا زي تنكفى ما بسكو إيرتراوي باي كزارب مسل له أوردو قال ملا أنا خاب نسقم نسيح شن مغنياتو نعمة تزارب تباهيلكم بتشوفكم كتزارب زي تقول سباتهم أبتحت غنكم أوردو عديبو حرا حج مسمن كعللي كان يترف ما بس كات عن كزارب النسانيو يخون عليكم بزي قدس حجي تكات عنده سخان عيديركا تزاربني سخان حجي تزاربني أبين لو حجي خموقوس تبيعهم متيهم كات عزغول اللو حجي يلون مالت يلون كبلوكم كلو خسي
ዘረባኻ ናይ ዝኾነ ኤርትራዊ ቶሎራንስ ክልወና ኣሎ እንታይኩም ተሓርቁ ዋይ ተሓርቁ ንምንታይ ክልው ተሓርቁ ኤርትራ እኮ ሞጎስ አይሸጣ ሞጎስ አይልውጣ ኤርትራ በመስዋዕትን ቃልስን ደቃ ሉላውነታ ዘረጋገጸት ዓድያ ስለዚህ ማንም ኤርትራው ድማ በስነ ስርዓት ናይ ምዝራብ መሰላሉ አነኻ ከመይሮን ናይ ዝኾነ ሓሳብ ተጻዋርነት አለን ጥራሕ ሰብ ክጸርፍ ክዝንጥል የብሉን ሓደ ስቂሉ ዲስሬስፔክት ሰብ ከም ሰብ ዲስሬስፔክት ዝገብር ክኸውን የብሉን ሞጎስ ካ በስነ ስርዓት ይዛረባ ዝገዛኽ መጽከሎ አኽቢሩ ንዓይ ርእይቱ ይድን ምሳይ ከማን አይኮነን ዝካታ ዝበዝሕ ግዜ ስለዚህ እንታይ ዝብለኩም ዘለኹ ንዝኾነ ኤርትራዊ ገዛና ኩሉ ግዜ ክፉት ጥራሕ ሓሳብ አለኒ እዚ ኢናቲ ሓሳብ ይበል ለዚሲ ብዙሕ ከምዛ አይትግበሩ ማለት እዩ ሶ ኔክስት ክዲብ ዝደል ሰብ ተሎ ከነብል ንኽእሊና ማለት እዩ ካልእ ሰብ ክዛረብ ዝደል ኩላትኩም ካ ነእትወኩም ኢና ሓራ ኤሪ ሰዲደልካ ኮ ነይረ ኤርምያስ የለኻ ናይ ተቀበለንን ኣለኻ دحر إذن قاليهم سي كدوفروا معاتهم حق زرب أمسو صور قاليهم سئل خمان يبولكم تابعكم سي أنا إيرتراوي إيه سئلين مثلين نهلكا إزر إيتو يكب كمان أيتبلونيهم أنا يستلين أما سجنا اللو قاد عندنا الله سلام نهوي آو أتا أسرق اللي عندي هذا استمد الجام وفوين كم عم بقول بمحارنيا تزاري وفوين كم عم بقول كان من زبلت أشوف عم حارنيا قال لي تصبغ بيننا ده مش أنا كويس فلت إنك زارب ميروكا كحامي وخلو يزفلت نعم فكون له عقب نصوص زي كان زي أخذ كون تغلي عقلين مرحبا مرحبا قاعد إرمين يابل أنت سوري عنده يكون سيدل كان يرى أبياتني يا عقات أمي إنترنت قال خون كما يتعنها باللي دحندو تعنها بالنا إرمي قرم يا تي تزارب كايو طبو موغس حاونا كو بوليتيكا سلازي يردو ايو حجينا ابنتي حانتي ابزناتي تيك توك سي انتاي بوست غيري علىخو እግዚአብሔር ነጊርኒ ኢሉ እንታይ ተበልኩወስ በቃ እግዚአብሔር ነጊርኒ እዩ ወደብ ዓሰብ ኢሳያስ አፈወርቂ ፈሪሙና አብይ አሕመድ ክቦ ሁሉ አሪኢኒ ኢሉ እዚ እንፈልጦ እግዚአብሔር ሲ ኣብ ፖለቲካው ጉዳያት ናይ ኢስት አፍሪካስ ጣልቃ እትዮም زخون بنتها أبي أحمد يقاومني. زقاوموا لهم برمعات مش حق. لا. إنترفيو مش كيرو. لا بنتي هنا تيا موجسمبر أنا بلك عنه. دم بنا إن دبوتات كارت هبوري هاتل وهبو مبلكا. أبي أحمد كاب بنتي يكون. أبي أحمد فلس ما يكون. منين الشيء دمتي عطلو ناي كستاي من البات تخفيتو خيلو ما كعصوة تاشم لا ما عطوا حج انت يكبلك مسيلك ود حوي اوا ممر بينه اب ناي ኢትዮጵያ ሚዲያታት ወጽኡ ብዛዕባ ዝተዛረበ ብዙሕ ክዝረብ ቀኒም እንታይ ኮይኑ ይዝሰብ ታይኮይኒ እዩ መምር በየነ ከም ኢሉ ስለ ዝተዛረበሲ ማዕረክ እንደዚ አርእስተ ኮይኑ ዋላቶም ተጋሩ አርእስተ ገይሮም ዋላቶም ናይ ብልጽግና ደገፍቲ ከምዚኦም ዝኣመሰሉ ቁናዓት ኤርትራውያን ገለ መብር በየነ እኮ ሓቅን ምዝራብሲ ብጀካ ሰበይቱን ደቁን ካልእ ዝውኑ ነው ምንም ነገር ይብሉ ሰራዊት ይዘለው ኮይኑ ክስታይ ንግበር ኤርሚ ሃዊ with all due respect more now ما أخوي كنا نزارب زلنا لا السود أيقاتش جن حج مسانا يلا ندي نص إنفا أرسنا ونخونا يقباني جن بحافة شابتي علامة بتزارب هو بس علامة ندي نزارب زلهم مسار حيتون دي نيران وسوس واحد ما ساي كوي نيران جماعة نايتو بوليتيكا كويو أبيتو كوفيل كام عكوركاس جاب ترهز بسوبر شات سوبر ستيكر زمت عطاولو بقى سيو كل حنتين نبرنكو كنا جركا
نتابره مسايت بحالسي يعني واطف انسي لا ده حن كستا ينقبر حجاي مسيكا تصنح انه ارمي انت انا عندهم ارمي نو تصنح ارمي عاركي لمي سمعني ميرون نو تصنح جيف مي سام وان كفو تنزارب نيرنا كفو تنزارب نيرنا لمي هاف 1 سكند 1 سكند نسو بزعبانا شمنا العيلو تزاري يفلط انيو شم سبال عيلو زخونه يلو يفلط انيو اسو يحمق يصبغ افتي ايديا افت حساباتو افت نعو زمسلو ابو يززارب نحنا كل غيزه مزي تنكفونا سبات زي العلونا سبات مخاب حماق زي العلونا سبات بخمس خنلعلو ايغباني كنت انا سيديكا just to the point مغنيات بينه مسانا يلن حج ناتنا رستخا بينه يكون اتا عابي حساب اساس افورقي مساخا سلازولو دي خات تزاربلو اساس افورقي خمر حاجر اما سخا مرح برغين محمد يزبحال زلو حقي انا مرح يكونني لازم افتح حساب فوكس غيرنا نزارب كويس بلا كازو كنغركا ميري حوي هجي ميري شمكال عيله ابت ولقاو هيوتكا اب حداركا اب دقخا تزارب زي جيجاي كابتم زقاومو كم زي عين النجر كابتم زقاومو يعني جن بزعبات مصي زلو حساب جن كاب نزحونا زي نجوم بلاخ زدقف نجوم بلاخ زامن شعن ميتن كوي حجي انا اتوم ايثيوبياوያን ሆ ክብሉ ቀንዮም እንታይ ማለሲ ኢትዮጵያሲ ወደብ ክትሓተስ ንሙር ይብላሉ ሓቂ ነትና ኢትዮጵያ ሚዲያ ኸኣ እንድሕር ጥኺልካ በደንብ ሰሚዕኻ ኸኣ አይንኳንዶ ዓሰብሲ ባረንቱ ልኬኛ ይብሉሎ ደሓን ይእቶ እዚ ናይ ቴክኖሎጂ ናይ ኤአይ ኸኣ ናይ ደቀ ባረንቱ ክዳን ከኣኽዲኖም ንኣብይ ኣሕመድ ከዓ የሳዕስዕዎ ቀኒዮም ኣሎ በቃ ካብኣ ዝሓለፈ ከዓ ወላ ሓንቲ ክገብር ኣይክእልን ክነገረካ ሜሪ ንፉዕ ፖለቲከኛ እስኪ ክነገረካ ሕዚ ኣነ ኣብ መደባትካ ኩሉ ግዜ ትፅውዖ ካሊድ ዓብዱ ኣሎ ዋይ ንካሊድ ዓብዱ ሰብ ዘይስዕቡ ፖለቲካዊ ትንታነ ኣብለካ اب ايست افريكا امريكا انتي تدلي حبرت اوروبا انتي يدلي منغست امريكا اب اثيوبيا زلو ناشونال انترست انتايو اب تግራይ انتايو اب ኤርትራ بدن بندي زارب እዚ من سيسمعوا من يسمعوا حجي እዚ ሰብ እዚ ከይዱ ከምኡ ስለተዛረበ አርእስት ክኸውን ከመይ ገይሩ ክኢሉ ይዘገርመን ዘሎ ንዓይ ፍጹም ኢኑ አርእስት ክንገብሮ ዘይግባአና ምክንያቱ የብሉን እስከ ነዝሐውና እዚ ንኣብነት ሓንቲ መግለጽ ወጽ ያላ 20,000 ሰራዊት የድልየናል እስከ ሃየ ኪዱ ሕጂ መራሒና ትብሉ ኪዱ ደቆኹም ገለመለን መንግስት አሜሪካ ዲዩ መንግስት አውሮፓ ሕድር ሂብኩም ኪዱ ፓስፖርትኩም አቅሚጥኩም ምክንያቱ ሞትካ ኢኻ ተርሕቕ ሬሳኻ ተርሕቕ አብይ አሕመድ ሲ 4 ኪሎ አዲስ አበባ ከመሓድር አይካለን በዚህ በፋኖ ተወጥሩ በዚህ በኦላ ተወጥሩ በዚህ በህወሓት ተወጥሩ በዚህ በሻዕቢያ በዚህ በሱዳን በዚህ በግብጽ እዞም ኩሎም ኃይለታት ዘካበብዎ ኃይልስ ይጠቅመኒ ይልካ ከተከይል ከለኻሲ ምንም አይነት ፖለቲካዊ ረብሓ እንታይ ዘይትርዳእ ሰምዃንካ ጥራይ መሕበሪ ይዝኸውን እዚ ስለዚህ አነ እንታይ ዝብል ኣብዛ ሰዓት እዚኣ አብይ አሕመድ ግደፎ ኤርትራ ትባህል ሀገር ከፍርስ ባጫ ደበሌ ትማሊ ቅድመ ዓመት ናይ መበል 34 35 ዓመት ናይ በዓል ናጽነት ኤርትራሲ አምባሳደር ይለገለመልት ድብል ደርፊ የሳዕስዕዎ ነይሮም ኣብ ሰመረሩ ሶማብ ኬንያ የሳዕስዑ ነይሩ እንታይ ናንሕት ትማሊ 360 ዲግሪ ዝተኸበበ ትግራይ ኣብ ጎን ክለና ንብል ነርና ሕጂ ኸ ግምጥ ሊልካ 360 ዝተኸበበ አቢ ኣብ ጎን ክለና ክብሉ ወይ ደሊሎ ኣይኮውንን ዋ ታይ ክረክበና አብይ አሕመድ ኣብ ጎን ኣለኹ ክብሉ ኣነ ብምንታይ ታይ ክረብሓኒ ብቋንቋ ኸማናይ ትረዳዳአን ግደፎ ስለዚህ ኣነ አብይ አሕመድ በአምሓርኛ ዛረቦ ዘሎ ዘረባ ክነግረካ አምሓራ ንቃሕ ትማሊ አፄ ዮሐንስ ኣብ ልዕሊኻ ዝፈጸሞ ገበን እናዘከርካሲ
كما يجير كالومي مسح واحد تسرح بلو نيرو بمحارنيا الزجبرة بأورومو الزجبرة أنت يبل نيرو أورومو منقصخا خورخا مسيوم اللومو نقح منقصخا حلو እንደገናها ኢትዮጵያ ዘይኮነስ ኤርትራ ከማን ናይ ኦሮሞ ያ ባህር ነጋሲ ናይ ኦሮሞ ዜግነት ዘለዎ ወይ ካ ትውልድ ዘለዎ መርሐይ ነይሩ ባረንቱ ናይ ኦሮሚያ ሱጥራ ይኮን አክሱም አካሱም ማያት በሃል አክሱም ናትና دحر ما حتى كباخلا ابشحن 952 ናይ ኦሮሞ መራሕብ ኤርትራ ነይሩ ኢሉ ኸሙ ትርጉም ሰሚዐ ሽሕን 952 ኢሉ ቃል በቃሉ انت عشو مكويو اتي مچم دحانو تو شعبيا حانتي ام حريا خمزي نسمع غيري عبينا نزو كل سم مرام حريا تتفلت زاخلا ጉድ መገበረት ነራ ወነቴስ ብለካ ዘሎ እሶም ካ ናይ ኤርትራ ፖለቲካ ምንም ስለዘይ ይርድኦ እንታይ ንብላለና ምንም ስለዘይ ይፍልጡ መልሓንት ክንዋሃዳ ይካልና አብይ አሕመድ ሲብለካ ኣለኹ እኮ ብዛዕባ ባህረ ነጋሲ ከልዕል ከሎ እዚ ኦሮሞ ከም ኦሮሞ እዚ ኦሮሞስ ከም ኢትዮጵያዊነት አይፍለጥ ነይሩ ኢትዮጵያዊ ኮይኑ አይፈልጥን ባህር ነጋሲ ማለት እኮ ቀድሚ ሚሊሊክ ዝነበረ ዘመን ኦሮሞ ሽዑ ሐበሻ ምዃኑ ገና ይጀመረን ኦሮሞ ማዓሽ ሐበሻ ኾን ጀሚሩ አጼ ሚሊሊክ ነዚ ተገራዛራባይ ትግርኛ ኣብ ክልተ መቂሉ ንመግዛእቲ ንኤርትራ መስሓበ ብድሕሪኡ ናብ ታሕቲ ኸይዱ እንታይ ገይሩ ነዚ ክዳን ዘይፈልጥ ኦሮሞ ማለት ክዳን ዘይፈልጡ ገለ እዮም ነይሮም ንዓም ኢትዮጵያን ክገብር ጽዒሩ እሞዳታ ኻንሶም ንግስነት ኣብ ኢዶም መጽያ ሕጂ ኻ ምጽ ኢሎም ዘይነበሩን ኮሎሲ ኔርና ብሉሎ እዛ አዲስ አበባ ናይ ህዝብ ሐበሻ አምሓራይ ኤርትራዊ ትግራዋይ ዝሓነጻ እዛ አዲስ አበባ ትባል ስለዚህ አነ እንታይ ዝብል መሲልካ ኣብዚ ሰዓት እዚ 20,000 ብመግለጺ ተሰሚዑሎ መግለጺ ወጪሎ 20,000 ሰራዊት የድልየናሎ ኢሎም ኣሎ 20,000 ሰራዊት ንኣምኖ ኢና እትብሉ ከይድኩም አሪኡና ወይላይ ኮሚሎም አውጽየም ደም ግንባር ዋ ሰለስተ ኮይኖም ኮውጽየም 20,000 ወታደራት እንደለና ኢሎም ዋ ሰለስተ ኮይኖም ወፊ በሓደ ጸግዒ ሓደ ካእክት ወሬያ ሊረታ ስእሊ ያ በልዑ ዘይጸግብ ዝመስል ሓደ ግጭፍካ ኣሎ ግደፍ ዛ ሞንጎ ግደፍ ደይቶም ኮፍና እንጂ ከግነግረካ እንጂ 20,000 ኢሎም 20,000 من ካብ ኦሮሞዲ ኩዋሃቡ አይፈልጥኒ ካብ ኦሮሞዲም ዝዋሃቡ ካብ ምንም ዝዋሃቡ ዝፈልጦ ነገር ይብለኝ ግን እንታይ ኢሎም አለው በቃ 20,000 ሰራዊት የድልየናሎ 20,000 እንድር ተዋሂብና ኣብዛ ሓፀረ ግዜ መንግስት ኤርትራ ክንስዕረይና ዝስማዕ ዘረባ እኮ ተዛረቡ ቃጽቦ ነር አብይ አሕመድ ሚሊዮን ሰራዊት አለው ግን ወናሓንት ክገብር አይካለን ክልል አምሓራ 3 ዓመት ተዋጊኡ ድሮን የብሎም መካናይዝድ ከቢድ ብረት ታንኪ የብሎምን ግን በቃ ሞኻ ቢሎሞ ትፈልያ ናይ ዲቢያ ቃልሲ ይዘሎ ኣብ ክልል አምሓራ ሕጂ እዚ ኤርትራዊ እስኪ አብይ አሕመድ እኳ የኽስበና እዩ ኢሉ ናብ ኦሮሞ ይኽድ ክልል አምሓራ ሰጊርካ ክልል ትግራይ ሰጊርካ ንዓፋር ሰጊርካ ናብ ኤርትራ እስክትኣቱስ አንተ ከመ ካብ አዲስ አበባ ናብ ትግራይ ጥራይስ መንገድ ክልተ መዓልቲ ከመይ ጌርካ ማለት ዘይከውን እዩ ስለዚ አነ እንታይ ዝብል ብዙሕ ከምዚ ሓደ በቃ ምሻሎ ድሩዕ ዝኾነ ሰራዊትን ታንክታትን መካናይዝን ዝዓጠቀ ገለመለ መራሒ መጽኡ ዝተዛረበ ጌርኩምሲ ንምንታይ ወሲድኩም አይፈልጥኒ ጀስት ከማን ኣብቲ ናይ ብርጌድ ሓመድ እንድሕሪኻ በቃ ትኩነታት ከመይ ያለው ቴልካስ ፋ ኢሉ ናብ ወረዳ ናብ አውራጃ ይነሩ አውራጃ ቆቁር ግፍሕ ኢሉ ሕጂ ናብ ወረዳ ናብ ዓድን እዩ ምክልክልክልክል ኢሉ ዘሎ እጂ ዝኻ መፍቶት ኢሳያስ አፈወርቂ ማለት እዩ ብትክክል ኣብ ባይታ ቃልሲ ኣሎዶ ቴልካ የለን ትማሊ ናብ አዲስ አበባ ምውራዶም ጌጋ ንብል ስለዝነበርና ንዓና ብዙሕ ነገር ምሽ ይብሉና ኣሎ ሕጂ ኻ ባዕሎም ጌጋ ብሉሎ ቋ ጥራይ ጌጋ በሉ ወ ጌጋ ምባሎም ጥራይ ዘድሊ
ስለዚህ ኣነ እንታይ ዝብል መሲልካ ወዲ ሓወይ ኦኬ እስካ ፍሊዝ በላ ሓሳብ ከህልዎም ዞም ጀምዓ ከዓ ክንሰውዖም ኣብይ ኣሕመድ ዝገበረ እንተገበረ ናብ ኤርትራ ኣይኮነን ናብ ትግራይ ኣይፅግዓን እዩ ታትክክ በዛ ሸረሪናና መሽም ገለ ዝበሃል ኣብዚ ሓንቲ መዓልቲ ኩናት ገይሩ ምሽ ነይሩ ሙሩኻት ትሪኦም ኣለኻ ዶ ማዓት ሙሩኻት በቃ ሲሎም የምናኸዱ ዝማረኹ ስለዚ ምንም ኣነ ኣብዛ ሰዓት እዚኣ ፅምዶ ከምዛ ዝበልኩኻ ፅምዶ ንህዝቢ ኤርትራ ይኹን ንህዝቢ ትግራይ ይጠቅም ኣብይ ኣሕመድ ዝበሃል ሓደ ፀላኢ በቃ ኣርዒዱ ብዛዕባ ፅምዶ እናበሉ ከም ዝውዕሉ ገይሩሎ ፅምዶ ንቅድሚት ሕጂ እውን ቴንክ ዩ ኦኬ ጎየድ ቢኒ ኣለኻ ዶ ቢንያም ኦኬ ቢንያም ወፂ ሎ መስለኒ ኣማኑኤል ሰላም ሰላም ንኣማኑኤል ለክተሕልፎ ብድሕሪ ክዛረብ ኦኬ ኦኬ ኖ ኣብሽር ጎሄድ ኣማኑኤል ብድሕሪ ክዛረብ ሕራይ ጠዋሊ ቢኒ መጀመርያ ሰላም ሜሮን ብዙሕ መዓልቲ ደልየካ ረኺበካ ይፈልጥኒ ሎሚ ንምርካብ እንኳ ኣብቃዓና ከምኡ ከዓ ትሪስግስቲ ድኽንብለካ እርሚለ ኩልኹም እንታይ መሲልካ ንዘይሓንኽሲ ኣነ ይሓንከሉ ዝበሃል ምስሊ ኣሎ ወይ ከዓ ዓድኻ ክዝመዳዕ ዓይንኻ ትዕመትካ ይበሃል ማለት እዚ ዝኸይድ ዘሎሲ እንታይ እዩ እንድሕር ኢልካዮ ዋይ ሕሱምቲ ኣቆዋዒት ዝቀደመ ናብ ቀምሻ ዝበሃል ምስሊ ኣሎ እስኪ ጋይስ ሓንሳሞ ኣቶ ኣማኑኤል ይቕሬታ ኣብዛ ገዛ ናይ ቪድዮ ሕግላትና እንዶ ሰብሲ ቪድዮ ከፊቱ ክዛረብ ኣለዎ ትብል ሕጂ ብከምኡ ቪድዮ ይፅውሑ ኣለዉ ንዓኻ እውን ኣይሰምዑኻን ኣለዉ ብግቡእ እሞ ምናልባት ቪድዮ እንተትኸፍታ ፅብቕቲ ነይራ ፀገም ዝበሃል የለን ሓራይ እሺ ኦኬ ሓራይ ክኸፍት እዩ ጋይስ ዓቕሊ ግበሩ ሜሪ ግን እቶም ቪድዮ ዝብሉ ቪድዮ ከፊቶም ደ ምሶም ከዛረቡ ሶም ዳ ተዓዘብቲ ጥራሕ እንዲኦም ኣብ ታሕቲ ክቆርፁ እዮም ክቆርፁ ሓቂ ዘረባ በዓል ዘውፃእኽዋ ሕጊ እንድያ ይፈትዋ ኢኻ ንፅኢልካ ሕጂ እስኻ ቪድዮ ከፊትካ ርኢኻ ኣየዛረብካንን ምክንያቱ ስለ ትፈልጣታ ሕጊ ኣጋጣሚ ኣቶ ኣማኑኤል ወይ ቢዝ ኣሎ ወይ ገለ ወይ ከዓ ይፈለጥ